مزید تفصیلات ءِ واستہ مارا جوائن کتا کیچ ءِ بیورو چیف ماجد صمد ءَ۔ جی ماجد صمد، چی تفصیلات آں ہڑتال ءِ بابت ءَ؟ جی، مرچی ہپتمی روچیں کہ تربت ءِ بنجاہی چاراہ ءِ سرا ادا نندانک برجاہ انت۔ و اے حوالہ چہ بلوچ یکجہتی کمیٹی ءِ جار ءِ پدا تربت ءَ چہ ہوار سرجمیں ضلع کیچ ءَ دربندی ہڑتال انت۔ ہڑتال ءِ سوب ءَ چہ ہرچی کہ بیپاری جاہ، مارکیٹ، بینک سرجم ءَ بند انت و انو تربت ءِ بنجاہی چاراہ ءِ سرا بالاچ بلوچ ءِ جنازہ وانینگ بوت و جنازہ آئی ءِ مذہبی، ذگری کمیونٹی ءِ مذہبی رسم و رواج مطابق آئی ءِ جنازہ وانینگ بوت۔ جنازہ ءِ توکا زالبول و مردیناں چہ ہوار ہزارانی کچ ءَ مزنیں تعدادی ءَ موجود اتاں، ساڑی اتاں۔ ایشانی توکا حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان، حسین واڈیلہ، نوید کلمتی و اے دگہ سیاسی، ہندی سروک موجود اتاں۔ ایشانی توکا حق دو تحریک و بلوچ یکجہتی کمیٹی و بلوچ وومن فورم و وانندہ گلانی و دگہ سول سوسائٹی ءِ مردم مزن کچ ءَ تعداد موجود اتاں و جنازہ ہنو ہمیشی ہلاس بوتا۔ ادا چہ جنازہ برگ بیتے کوہ مراد زیارت ءَ، ہمودا کل و کسارت بیتے و بلوچ یکجہتی کمیٹی ءِ گوشگ انت کہ اودا کل و کسارت کنگ ءَ چہ پد تربت ءِ بنجاہی چاراہ ءِ سرا پدا مچی ادا کیتیں و ادا نندانک برجاہ بیتے۔ جی۔ جی، انگہ انتظامیہ ءِ نیمگ ءَ چہ کوئی پیش رفتی نہ بوتا اے بابت ءَ، ایشانی لوٹ منگ انگہ تک نہ بوتگاں؟ جی، ایشانی لوٹ انگت ءَ منگ نہ بوتگاں۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ ردا ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ چہ سئے رند ءَ گپ ءُ تران بوتا، بلے ایشی کہ ہچ وڑیں ایشاں لوٹ نہ من، مئے ہرچی کہ لوٹ بوتگاں، ایشی منگ نہ بوتگاں۔ بنیادی کہ ما لوٹ بوتگاں کہ آئی توکا ایف I R درج کنگ، تنے وھدی ایف I R ہم درج کنگ نہ بوتا و مئے ہمے ہم لوٹ بوتا کہ سی ٹی ڈی ءَ کہ ہمے آر او کہ آفیسر کہ ہستیں، آئی خلاف کہ درخواست داتا، درخواست رد ایف I R نہ بوتا، نہ کہ آ دزگیر کنگ بوتا و نہ کہ دگہ ای مئے لوٹ منگ بوتگاں و پمیشکا بالاچ بلوچ ءِ چونکہ جنازہ چہ پد، آئی کل و کسارت چہ پد، نوں ہمے واسطہ کہ لوٹانی نہ منگ ءِ ہلاپ ءَ زہرشانی و ننداک برجاہ بیت۔ جی۔ ماجد صمد، بہت بہت شکریہ ہمیں تفصیلات سے آگاہ کرنے کے لیے۔ تربت ءَ ورنئی بالاچ بلوچ ءِ سی ٹی ڈی ءِ دستاں مبینہ کوش ءِ ہلاف ءَ شہید فدا چوک ءِ سرا ہپتمی روچ ءَ نندانک برجاہیں۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ جار ءَ پد مروچی یک رندے پدا تربت ءِ شہر ءَ ہوار اے دگہ دمگاں سرجم ءَ دربند ہڑتالے۔